أقبلت والهم له بين الأضلاع احتشاد بنت غي، تضيع اللي تحب تضيعه. قالت مني العباد انت، قلت من البعاد. قالت مني العنا جيت، قلت من اجمعه. قالت عيونك بها شي قبل اوصل تهاد، قلت شي ما سلا ناظري لو يهمعه. والسنين انكبت الجمر من عين السهاد، والله انها ما تكبه ولا فيني تصل في وعدها فوقها من كل جسار فداوي، والحشود اللي ولد زايد حشدها كل جمع له الفرسانه هقاوي. قلت حيها نجوم ومن شهدها ليلة فيها الفلاح بدر. يقول اليوم مال المدح شرع مله، يطيب مرة والف مرة عله، من فاز في لعبة سباق أو سله دامه يشره. واعتليت اللي سقط في الريح يدها شوق من راسه على الناموس ناوي، مهرة البيرق مروض جسدها ما تروغ من الملز ولا تلاوي، شامخة بين الرمك كانها وحدها راسها قبل المدى للفوسطاوي، تنعطت قب المهار. ولعت قلب لين اصبح رماد، كل نار بعدها مستحيل تولعه. تسمعينه؟ قالت اسمع نعم. قلت المراد بوح قلب ما لقى حد غيرك يسمعه، من زمن في ركن منفى على هامش بلاد، كان يجلس باقي انسان مما ودعه، في عيونه ما بقى للحياة هي التقاد، ما بقى للمقبلات اي رغبة تدفعه، الذي ما كان يرضى بشيء ما اراد، صار حتى اي لا شيء قادر يقنعه.